Salam alaikum wa rahmatullah, bonjour à toutes et à tous, Inch'Allah تكونوا بخير. Donc dans la vidéo هذه nous allons résoudre l'exercice 9 concernant toujours l'espace vectoriel. Bon là هنا كيما نشوفوا exercice أو تبان لي راهو هز كلش. عندنا E et F لهنا avec donc راح يكونوا هما des sous-espaces, deux sous-espaces vectoriels de R3. On admettra que F est un sous-espace de R3 et soit A, B, C, donc des vecteurs. On va montrer que E est un sous-espace vectoriel de R. Pardon, là, ce sont des sous-ensembles, mais des sous-espaces vectoriels. Et F est un sous-espace, on va montrer que E est un sous-espace aussi. Donc, remarquez que le E a deux équations qui le caractérisent. Donc, chaque équation a une équation d'un plan. Alors, double élément neutre, bien sûr, il appartient à F, pardon, à E, là c'est le E, car كي نرمبلاسيو l'élément neutre لهنا ولهنا نلقاو بلي توجور l'équation راهي محققة. درت لهنا l'addition et la multiplication تاع les deux équations تاع les conditions تاع le sous-espace ضربة وحدة. Alors, c'est-à-dire est-ce que la multiplication lambda vecteur 1 plus bêta vecteur 2 تنتمي ل E. عندنا donc les deux vecteurs appartiennent à eux, معناها les deux équations راح يكونوا vérifiées. donc l'équation هذه وهذه c'est pour ça درنا لهنا et donc كون جات كاينه او نوليو نحطو او على حسب لا كونديسيون اللي مدولنا. الوغ نبداو لا بارتي الاولى، نبداو avec l'équation الاولى. بدينا بهاد لا ملتيبليكاسيون لاديسيون، عوضناها في لو فيكتور الاول، لقينا هادي دونك لهنا فصلنا تاع اللندا وحدهم وتاع البيتا وحدهم، جبدنا اللندا وبيتا كعامل مشتركة. اي دونك دابري ايطوال اللي هي هادي كي كومونسون تو دابور افيك لا بروميير ايكواسيون، نرماركيو بلي لقينا 0 0 اللي هي نفس النتيجة هادي. دونك لندا فيكتور لو بليس بيتا فور لو دوزيام فيكتور تنتمي ل او. الور او ايت ان سوز اسباس فيكتوريال. دونك هادي كونسيرن اللي من الفوق كونسيرن ليكواسيون الاولى واللي من تحت كونسيرن ليكواسيون دوزيام. بعد واش قلنا نديرو راح نديرو لا ديتيرميناسيون دون فامي جينيراتريس دو او. الوغ نديرو لا ديتيرميناسيون دون فامي جينيراتريس كيما عارفين كي تكون عندنا ايكواسيون وحده نكتبو اون فاريابل بدلاله الاخرين. دونك دو لا ميم فاصون راح نكتبو لهنا اكس بدلاله ايكغيك و زد، ولا هنا نعوضوها في المعادله الثانيه بيسك كاينين دو ايكواسيون، جبدنا الاكس منها عوضناها في المعادله الدوزيام، في الاخر لقينا بلي x ايكال زد اي y ايكال زد. دونك لهنا جينا زد زد زد، حيث ان زد نجبدو كعامل مشترك عدد حقيقي، نجبدو زد كعامل مشترك تجيني 1 alors le vecteur est une famille génératrice de E. هادي pour la deuxième. La troisième قلنا montrer que B et C est une base de F. donc B et C عندنا le B هذا et le C هذا، les deux vecteurs هادو راهم في الطوني تاع l'exercice. montrons tout d'abord بلي راهم qu'ils sont libres. bon pour qu'ils باه نبينو بلي راهم ليبر، عندنا دو سكالير ملتيبلي بار لي دو فيكتور يساوي لنا l'élément neutre تاعنا، نحوسو على لي لندا نلقاوهم ايكال 0. donc ils sont libres. on va montrer maintenant que B et C forment une famille génératrice. comme B et C sont libres de F، معناها راهم ليبر في F. عندنا والF وين راحت الF؟ la dimension de F est supérieure ou égale à 2. علاه؟ باسكو حنايا قلنا في لي لوا من قبل بلي كي تعود لا ديمونسيون سوبيريور او كاردينال معناها لا فامي راهي ليبر. بيسك لهنا برهنا بلي راهي ليبر، معناها لا ديمونسيون دو اف رايحه تكون سوبيريور او ايغال ا 2. اف est un sous-ensemble et un sous-espace vectoriel de R3. alors لهنا بيسك اف راهو ان sous-ensemble كيما قلنا في ليكزارسيس دو R3 وراهو ان sous-espace vectoriel de R3. واش نستنتجو؟ حنا قلنا من قبل بلي لا ديمونسيون تاع ان sous-espace vectoriel راهي كيف نقولوا لا ديمونسيون تاع ان سوز اسباس فيكتوريال رايحه تكون اصغر من او يساوي لا ديمونسيون تاع ليسباس. وحنا ليسباس لهنا هو R3 والاف راهو ان سوز اسباس دو R3، دونك لا ديمونسيون تاعو رايحه تكون اصغر عليه. اي كوم لهنا الاف راهو اكبر من او يساوي 2 واصغر من 3، دونك نستنتجو بلي لا ديمونسيون دو اف est égale à 2. اي كوم لو كاردينال دو بي سي est égal à 2، نستنتجو بلي la dimension de f est égale au cardinal de BC ويساوي 2. alors BC est une base de f. ولا tout simplement كنا قادرين نروحو نبرهنو بلي لي دو هادو نبرهنو بلي راه يفورم اون فامي جينيراتريس
دونك عادي برهنو تسمى سيتادير نديرو نكتبوهم على شكل كومبينيزون لينير افيك لو فيكتور اكس ايكغيك زد ونجبدو لي لوندا تاعنا بدلاله اكس ايكغيك زد و سي بون نقولو بلي راهي فهم جينيراتيس. لهنا برك حبيت نخدم بلي ديمونسيون لي تسمى نقدرو نبينو بلي راه اون باز افيك لي ديمونسيون تاني. و بيان سور سورتو لا بارتي هادي كي قلنا راهو ان سوز انسومبل. بون هادي كونسيرن لا كيسيون 3. نروحو لا كاتريام. واش قالنا؟ on va montrer que ABC est une famille libre de R3. donc une famille libre, la méthode 1. حنايا من قبل من لا كيسيون بريسيدونت لقينا B et C est une famille libre de F. نفيريفيو اسكو A ينتمي ل F، معناها on remplace les coordonnées de A dans F. كي نعوضو في les coordonnées de A dans F نلقاو بلي ال A n'appartient pas à F، معناها لو A تاعنا بيسك لهنا لو F تاعنا عنده لا باز تاعو هي بي سي، دونك نقدرو نكتبو لا اف على الشكل فيكت بي سي. الور نستنتجو بلي لو ا تاعنا ما ينتميش للفيكت دو 1 اي 2. لا فامي ا بي سي اي ليبر. جيسبر لهنا تكون مفهومه. علاه؟ بيسك لهنا نعاودو قلنا بلي بي سي راهي اون فامي ليبر دو اف يا اخي، دونك لي دو فيكتور هادو راهم ليبر في اف. نروحو نشوفو دركا لو ا تاعنا اسكو لو ا ينتمي لاف ولا نو. عوضنا لي كوردوني تاع الاف في المعادله تاع الاف. دونك لقينا بلي ما يحققليش ليكواسيون تاع الاف اللي مدها لي لهنا، معناها نستنتج بلي الا ما ينتميش للاف. اي كوم الا ما ينتميش للاف معناها ما ينتميش ما نقدرش نكتبو على شكل كومبينيزون لينيير افيك لي فيكتور دو لا باز تاع اف، معناها ماهوش مرتبط خطيا مع بي سي. اي كوم راهو ماهوش مرتبط خطيا مع بي سي نقدر نقول بلي راهو ليبر مع بي سي. الور لا فامي ا بي سي اي ليبر. لا ميثود دوزيام هي لا ميثود تسمى المعروفه توجور لا كومبينيزون لينيير افيك لو فيكتور نول. دونك 3 زيكواسيون 3 فاريابل، نلقاو بلي لي لوندا تاعنا كامل يساوي 0. دونك لا فامي ا بي سي اي ليبر دو ار 3. ولا نقدروا نقولوا تاني عندنا لو كاردينال دو ا بي سي يساوي لا ديمونسيون دو 3. دونك ا بي سي اي اون باز دو ار 3. هادي كونسيرنون لا باز زعما اون كاو يقول لنا جبدوا لي لا باز دو ار 3. دونك اسكو زعما ا بي سي اي اون باز دو ار 3. عندنا لو كاردينال عندنا لا ديمونسيون دونك سي اون باز. نروح لا 5e montrons que nous avons E et F sont supplémentaires. دونك باه نقولوا بلي راهم supplémentaires لازم تكون l'intersection entre les deux espaces les deux sous-espaces vectoriels égale à l'élément neutre. معناها E و F يتقاطعوا غير في l'élément neutre اللي هو 0 0 0. ولازم تكون لا somme تاع E et F تكون une somme لازم تكون تساوي R3. سي كوم سي R3 راهم كيما نقولوا راهم مكون من E و F. Alors, la première méthode, commençons tout d'abord avec l'intersection. Intersection de E et F est égale à l'intersection des deux bases, puisque là, لقينا بلي ال E عنده لا باز تاعو هي ال A وال B وال F عنده لا باز تاعو هي B C. دونك التقاطع تاع لي دو باز مجموعة هو فيكت، دونك لهنا مجموعة خالية، دونك هو ليليمون نوتر. هذه الأولى. La somme de E et F est égale à puisque على بالي بلي ال E هو فيكت A وال F هو فيكت B C. دونك لا somme تاعهم هي فيكت A B C. وعلى بالنا من قبل لقينا بلي A B C est une famille libre de R3. دونك لهنا لازم نزيدو نقولو برك بلي راهي اون باز بيسك راهي ليبر لهنا راهي جينيراتريس. دونك راهي لا باز دو R3 معناها فيكت A B C واش يساوي لي يساوي R3. دونك دو 1 et 2 نقولو بلي E et F sont ensemble direct ونقدرو نقولو الور نستنتجو بلي E et F sont supplémentaires de R3. هذه لا بروميير ميثود. بون هي واضحه نورمالمون. لا دوزيام ميثود على بالي بلي لهنا F عنده لا باز تاعو هي بي سي وعندي ال E لا باز تاعو هي ال A وعلى بالي بلي A B C. دونك هادو لي 3 فيكتور راهم باز في R3. الور لهنا نستنتج ديريكتومون بلي E et F sont supplémentaires de R3 بيسك هذا عنده لا باز تاعو وهذا عنده لا باز تاعو. دونك التقاطع تاعهم راح يكون égal à l'élément neutre parce que راهم دي sous espaces vectoriels et aussi بلي la somme تاعهم راح تكون est égale à R3. Donc on passe à la dernière question. قلنا soit U est égal à x, y, z, exprimer U dans la base ABC. Donc nous allons exprimer U dans la base ABC. Alors نكتبو على شكل combinaison linéaire. نعوضو les vecteurs نعوضو U بالx, y, z نحوسو على les lambda تاعنا. Donc لقينا lambda 1 lambda 2 et lambda 3. Donc U est égal à نعوضو lambda 1 بلا فالور بالعبارة اللي لقيناها و lambda 2 et lambda 3. هذه هي l'expression de d'un
d'un vecteur dans une base ABC, c'est-à-dire que c'est comme si كتبناه على شكل ماشي comme si donc كتبناه على شكل combinaison linéaire avec les vecteurs de la base. Bon, هذا كان pour l'exercice 9. J'espère que هزيتو quelques idées تاني فيه. J'espère que vous avez compris aussi et bon courage. Si vous avez des questions, bien sûr, n'hésitez pas. Salam.